ناظرين عوامي نيوز پاران اوهان کي هڪ اهم بريڪ انو ڏيندا هلون ته نوشهروفيروز، ڀريا، سٽي، مورو، سانگهڙ ۽ کپرو سميت مختلف شهرن ۾ بااثرن جي گدامن تي لکين ٻوريون ذخيرو ٿيل ڀاڻ جي بليڪ تي ويڪرو وارو معاملو جو ڪنهن به عملدار نوٽيس نه ورتو آبادگار آفيسن جا چڪر ڪاٽڻ تي مجبور ٿي ويا آهن. نوشهروفيروز ۽ ضلعي سانگهڙ ۾ يوريا جو بليڪ تي ويڪرو جاري ۽ ڀاڻ نه ملڻ سبب آبادگارن جا فصل تباهه ٿيڻ لڳا آهن. ناظرين عوامي نيوز پاران اوهان کي هڪ اهم بريڪنگ ڏيندا هلون ته نوشهروفيروز، ڀريا، سٽي، مورو، سانگهڙ ۽ کپرو سميت مختلف شهرن ۾ بااثرن جي گدامن تي لکين ٻوريون ذخيرو ٿيل ڀاڻ جي بليڪ تي ويڪرو وارو معاملو جو ڪنهن به عملدار نوٽيس نه ورتو آبادگار آفيسن جا چڪر ڪاٽڻ تي مجبور ٿي ويا آهن. نوشهروفيروز ۽ ضلعي سانگهڙ ۾ يوريا جو بليڪ تي ويڪرو جاري ۽ ڀاڻ نه ملڻ سبب آبادگارن جا فصل تباهه ٿيڻ لڳا آهن.